سلام سلام فتواتين كبرانن أمر العالم تركو نيشنا لي بيتسب كمي تخانو كل سلام اكزابير مسكن بوغاني سلامي نسخاتكم ون ببزالهم هو سلامكم بصحة رف كل اللي بعلتم ولا تسفى أيام قعد ما نوشنا لي بسلام مزاقم نيلو معنتي فيديوز خوون كعا خمزات ريوال لهم كم تلمود على تاو شرفي بزالي معلاقا ويكعا وحاولا كندين هون نزبل حابيرنا كرئينا اسكعبي لي فزامن خدك كتاتلو بأخرتي عدم لشانالي حدش تزهونكم سبسكرايب نبرازهونكم كعا لايك شر ناقوركم ناتبرتاتعني بتحت النايلاو لايك شر نتقور لي كاولبينا مسكنكو ايام لو معنتي قنبات عسر سلستا ويكعا ماهي عسران حدن زرزر هاقرات كمن أمريكا دولار يورو سويس فرانك أستراليا دولار كندا دولار تشاينا يوهان باوند سترلينج يونايتد عرب أمريك درهم سعودي عرب ريال أومان جوردان بحرين إسرائيل شكل وزيت زبورينا هالرئي سناي زانحيت سناي مكتتال بمجمرة نريو ناي أمريكا دولار يكخون ناي أمريكا دولار بناي إثيوبيا نقد بانكي 254 قرشن 55 سنتيم من شرف كيلو 100 دولار 15 شحن 455 قرشن مازالو دولار بناي وقاقن بانكي 154 قرشن ندوي 8 سنتيم من شرف كيلو 100 ناي أمريكا دولار 15 شحن 480 يمازالو دولار بناي إثيوبيا بلاك ماركت يكعب حوالا 283 قرشن ندوي 35 سنتيم كشرف كيلو 100 دولار 18 شحن 315 قرشن يمازالو مالتيو كبرات أحواتي دولار بناي قلي بيرو ادس هازركم مالتيو 277 قرشن ندوي يقطع 273 قرشن ندوي 25 سنتيم كشرف كيلو 100 دولار 17 شحن 325 قرشن يمازالو قتلنا نريو يورو يكخون يورو بناي إثيوبيا بلاك ماركت ويكعب حوالا 314 قرشن ندوي 10 سنتيم كشرف كيلو 100 يورو 21 شحن 416 قرشن يمازالو بمقصال نريو ناي سويسرلاند فرانك يكخون ناي سويس فرانك بناي إثيوبيا بلاك ماركت ويكعب حوالا 334 قرشن ندوي 16 سنتيم كشرف كيلو 100 ناي سويس فرانك 23 شحن 416 قرشن يمازالو قتلنا نريو ناي كندا دولار يكخون ناي كندا دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعب حوالا 233 قرشن ندوي 85 سنتيم كشرف كيلو 100 ناي كندا دولار 13 شحن 585 قرشن يمازالو قاتلنا نريو ناي تشاينا يوهان يكخون ناي تشاينا يوهان بناي إثيوبيا بلاك ماركت ويكعب حوالا 27 قرشن ندوي 06 سنتيم كشرف كيلو 100 ناي تشاينا يوهان 2 شحن 706 يمازالو مالتيو قاتلنا نريو ناي إنجليز باوند سترلينج باوند بناي إثيوبيا نقد بانكي باوند بناي وقاقن بانكي 310 قرشن ندوي 55 سنتيم كشرف كيلو 100 باوند 21 شحن 55 قرشن يمازالو باوند بناي إثيوبيا نقد بانكي 303 قرشن ندوي 7 سنتيم كشرف كيلو 100 باوند 20 شحن 307 يمازالو باوند بناي قل بيرو 330 قرشن ندوي 10 سنتيم كشرف كيلو 100 باوند 23 شحن 10 قرشن يمازالو اسكاب حزي كريو زنحنا ناي أوروبا هاقرات يمثل نيرو قازيلا نريو حاني ناي عرب هاقرات يكخون قربنا من عرب هاقر مسقرنا لايك شر مقباركم أرقاقزو مالتيو دقع بيتوي معاري كامي عرب هاقر أقدمنا نريو إتابع عربنا أفقدما درجة سريعة تركب خبار التشرف ناي كويت دينار يكخون ناي كويت دينار بناي إثيوبيا نقد بانكي 516 قرش ندوي 35 سنتيم كشرف كيلو 100 ناي كويت دينار 5 شحن 600 35 قرش يمازالو
ናይ ኩዌት ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 595 ቅርሺ ነጥቢ 76 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 59,576 ቅርሽን ይመጸሎ። ብምቕጻል እንሪኦ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ከዓ ናይ ዱባይ ድርሃም ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 41 ቅርሺ ነጥቢ 90 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ዱባይ ድርሃም 41,009 ቅርሽን ይመጸሎ። ናይ ዱባይ ድርሃም ብናይ ኣዋሽ ባንኪ 44 ቅርሺ ነጥቢ 40 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ዱባይ ድርሃም 44,040 ቅርሽን ይመጸሎ። ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 50 ቅርሺ ነጥቢ 10 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ዱባይ ድርሃም 50,010 ቅርሽን ይመጸሎ። ቀጺልና ንሪኦ ናይ ስዑዲ ዓረብ ሪያል ክኸውን ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 41 ቅርሽን 06 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ስዑዲ ዓረብ ሪያል 41,006 ቅርሽን ይመጸሎ። ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኣዋሽ ባንኪ 44 ቅርሽን 01 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ስዑዲ ዓረብ ሪያል 44,001 ቅርሽን ይመጸሎ። ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 49 ቅርሽን ነጥቢ 10 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ስዑዲ ዓረብ ሪያል 49,010 ቅርሽን ይመጸሎ። ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ግሊ ቢሮ 46 ቅርሽን ነጥቢ 54 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ስዑዲ ዓረብ ሪያል 46,054 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ቀጺልና ንሪኦ ናይ ባህሬን ዲናር ክኸውን ናይ ባህሬን ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 488 ቅርሽን ነጥቢ 16 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ባህሬን ዲናር 48,816 ቅርሽን ይመጸሎ። ቀጺልና ንሪኦ ናይ እስራኤል ሽቅል ክኸውን ናይ እስራኤል ሽቅል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 63 ቅርሺ ነጥቢ 46 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ እስራኤል ሽቅል 63,046 ቅርሽን ይመጸሎ። ናይ ሎማዓንቲ ዕለታዊ ሸርፊ ብጸሊም ዕዳጋ ኮነ ብናይ ግሊ ባንኪ ኢሉ እውን ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ ከምዚ ይመስል ነይሩ። እስካብ ቪድዮ ፍጻመ ንዝተኸታተልኩምኒ ካብ ልቢ እናመስገንኩ እየ። ላይክ ሸር ምግባርኩም ድማ ኣይትረስሑ ማለት እዩ። ክብራት ኣሕዋተይ ናብ ብጣዕሚ ዝፈተውኩምን ዘኽብረኩምን ሰሰናዩ ባይ ባይ